أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تمام شورا کرام اور درو نیڑے آن والے تمام مہماناں نو موسم جاملہ دی طرف السلام علیکم میں نہایت ہی مشکور و ممنون ہاں جناب مار ریاض سیال صاحب دا مار نذیر صاحب دا اور تمام شورا کرام دا کہ سداوت نامے نو قبول کیتا اور تشریف لایا ہے اور اس تو ہٹ کے جڑی شخصیت دی وجہ تو اج اسی اس جگہ تے اکٹھے ہوئے ہاں وہ چودھری حکیم محمد عثمان گوندل مرحوم صاحب نے اور انہاں دے شاگردان دا بے حد مشکور و ممنون ہاں کہ انہاں سمندر پار بہ کے بھی محسوس نہیں ہون دتا کہ وہ اتن یا اتن اور تمام شعبے شاگردان تو یہی التماس ہے کہ اپنے استاد محترم دے نام نو اس تو زیادہ بلند کرن اور اس دے نال ہی میں تمام شورا کرام کیونکہ میرے تو سارے سینئر نے انہاں تو اجازت چاہتے ہوئے ہاں بھائی رستم جایا صاحب مار نذیر صاحب یعنی صدق صاحب انہاں تو اجازت چاہتے ہوئے اپنے کلام دا آغاز کرے ساں ایک عقیدت دا بند کہ ایڈی کوئی نہیں ہور زمانے تے جڑی رب دی ذات رحمان ہے بابا ایڈی کوئی نہیں ہور زمانے تے جڑی رب دی ذات رحمان ہے سانی کوئی نہیں سونے مدنی دا سارے نبیاں دا سلطان ہے تے سردار مہینہ سال وچوں رمضان دی وکری شان ہے او دی بخش زیادہ ممکن ہے جڑا پائتن دا نا فرمان واہ واہ تالیاں جا جی ایک استاد محترم دی وفات دا لکھا دوڑا سارے بھائی توجہ کر سو کہ میری مرض دا جڑا دارو وا ہن اس لقمان نے لبنا تے ہاں نور سمان دی بزم دا موری اعلی ظرف انسان نے لبنا بابا تے او دے نال ای رونق سجنا دی حکمت دی جان نے لبنا ساری عمر ضیاء نو سو رب دی کوئی اور عثمان نے لبنا بابا دعا ہے کہ اللہ پاک استاد محترم دے درجات بلند فرمائے آمین چند دنیا داری دی گلاں بھائی اس سمجھایا صاحب کہ انے زور بھی کھینا ہے سجنا تے او بخت تھار ہٹ گئے نی بابا او روڑی ہوئی خلق دی جنس تیری میلی جولیاں باہر ہٹ گئے نی بابا تے میں نوزیا اعتبار ان وعدے آتے او کئی تھان کار ہٹ گئے نی جنا مگر تو بیٹھا ہے پتنا تے او واپس گھر ہٹ گئے نی بابا بابا جناب آجی رانا صفدر صاحب کہ گیا وسر جناب نو ہر وعدہ میری سجن انا دفنی گئی مار نذیر صاحب کہ گیا وسر جناب نو ہر وعدہ میری سجن انا دفنی گئی بابا تے تیرے بخت تے شور اچ کی رہیا دی مجبور صدا دفنی گئی تے چھک سکھ دے جنن چورا دے وچ بے لوس وفا دفنی گئی افسوس جنازہ تو اینا پڑھیا موئی سنگر زیادہ دفنی گئی بابا زندگی تے ورق تے حیا لکھدا وطنا زندگی تے ورق تے حیا لکھدا وطنا ضیا ہر مصیبے وفا لکھدا وطنا بابا پرکھ میں تو دشمن تے سجن دی ہوئی نے میں بین پر کے ہر نو ویرا لکھدا وطنا بابا بابا ملک نیاز یاسین صاحب نے فرمایا کہ دوبارہ کہ زندگی دے ورق تے حیا لکھدا وطنا ضیا ہر مصیبے وفا لکھدا وطنا پرک میں تو سجن تے دشمن دی ہوئی نہیں میں بین پر کے ہر نو بیرا لکھدا وطنا واہ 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 کہ ریلے دکھا دے روز غریب دے گھر اینج تول میں سجن جفا دے تے وانو رہے تے امن پکیر کدے ہنو کے مان رکھا پرتا دے تیس حال اچ کدو تائیں زیاد تکنے کیڑا زور مانگنے ساتے دکھ اندر مو دکھ ڈا دے پوچھونا لوکا تو جڑے بیٹھن مان دریا دے بابا بابا بھائی راشد علی جان صاحب کہ دکھ اندر نو باوے کا گئے تم ہی آج تائیں فیلڈ جڑا ہی نہیں تمہارے ہر کئی تیر بے تکیاں دے کسے مرم غریب نو لائی نہیں تے رول مویا جن دی سیک دے وچ
ਉਹਨਾਂ ਕਦਰ ਜ਼ਿਆਦੀ ਪਾਈ ਨਹੀਂ ਮੇਰੀ ਲਿਖਦਿਆਂ ਜ਼ਿੰਦਗੀ ਬੁੱਕ ਵੇ ਸੀ ਦੁੱਖ ਅੰਦਰ ਤੇ ਮੁਕਣੇ ਕਾਇ ਨਹੀਂ ਵਾ ਵਾ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਦਾਤ ਆਈ ਏ ਕੰਮ ਕਿਸੇ ਦੇ ਆਉਂਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਏ ਖਿਆਲ ਜਿਹਾ ਰਿਹਾ ਆਪਣੇ ਦਮਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਠੁੱਡੇ ਮੁਲਕ ਦੇ ਪੀੜਿਆ ਕਰ ਜਿਹੜੇ ਬੰਦਾ ਪੱਥਰ ਦਾ ਜੰਮਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਹ ਵਾਹ ਬੰਦਾ ਪੱਥਰ ਦਾ ਜੰਮਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜ਼ਬਰਦਸਤ ਤਾਲੀਆਂ ਜੀ ਬਹੁਤ ਅੱਛੇ ਭਾਈ ਬਾਬਰ ਕਮਰ ਸਾਹਿਬ ਬਹੁਤ ਅੱਛੇ ਯਾਰ ਬਹੁਤ ਅੱਛੇ ਬਾਰਾ ਜੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਇਹ ਅਨੇਕ ਸਿੱਧਕ ਸਾਹਿਬ ਦੇ ਵੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੇ ਦੁਬਾਰਾ ਕੇ ਦਿਲ ਹਰਦਾ ਕਰਦਾ ਹੈ ਸੇਜਾ ਤੇ ਵਸੀ ਬੋਏ ਤੇ ਸਮਝਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਹ ਤੇ ਤੇ ਹਰ ਕੋਈ ਆਪਣੇ ਦਾਤ ਆਈ ਹੈ ਕੰਮ ਕਿਸੇ ਦੇ ਆਮਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਹੋਏ ਹਾਲਾਤ ਖਿਆਲ ਜਿਆ ਰਿਹਾ ਆਪਣੇ ਦਮ ਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਠੁੱਡੇ ਮੁਲਕ ਦੇ ਪੀੜਿਆ ਕਰ ਜਿਹੜੇ ਦਿਨ ਬੰਦਾ ਪੱਥਰ ਦਾ ਜੰਮਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਹ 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 ਭਾਈ ਕਮਰਬਾਸ ਸਾਲਾ ਸਾਹਿਬ ਕਿਆਸਾ ਇੰਜੇ ਪੈਜੀ ਕਰਦੀ ਹੱਥ ਮੀਟੀ ਵੇਲੀ ਐ ਵਪਾ ਨਾ ਨਿਕਲੇ ਸਾਡੀ ਸੇਕ ਦੇ ਹਨੂਆ ਲੁੜਦਿਆਂ ਦਾ ਉਹ ਯਾਰ ਦੀ ਫਾ ਨਾ ਨਿਕਲੇ ਤੇ ਅਸੀਂ ਇੰਜਰ ਹੈ ਇੰਜਰ ਮੁਕਦਮੇ ਲੜਦੇ ਬੇਲੀ ਉਧਰ ਗਵਾਹ ਨਾ ਨਿਕਲੇ ਉਹ ਨਾ ਕਈ ਨਾ ਹੀ ਕਸਰ ਦਿਆ ਛੋੜੀ ਸਾਡੇ ਰੱਬ ਦਾ ਉਸਾ ਨਾ ਨਿਕਲੇ ਵਾਹ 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 ਤਾਲੀਆਂ ਜੀ ਆਖਰੀ ਦੋ ਦੌੜੇ ਕਿ ਚੋਖਾ ਦਿਲ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਤਕਣੇ ਤੇ ਦੀਦਾਰ ਜਗੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਅਕਮਲ ਫਰਾਦ ਜੀ ਰਾਜ ਸਾਹਿਬ ਭਾਈ ਤਨਵੀਰ ਜੀ ਰਾਜ ਸਾਹਿਬ ਅਫਤਾਬ ਅਦਰਵਾਲਾ ਸਾਹਿਬ ਉਦਸ ਮੁਨੀਰ ਮਰਾ ਸਾਹਿਬ ਕਿ ਚੋਖਾ ਦਿਲ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਤਕਣੇ ਤੇ ਦੀਦਾਰ ਜਗੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਤੇ ਸਦਮਾ ਤੇ ਜ ਮੇਰੇ ਆ ਖਾਬਾ ਦੀ ਮੈਨੂੰ ਚੰਦ ਤਾਬੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਤੇ ਤੁਸੀਂ ਸਜਣ ਜ਼ਿਆਦਾ ਆਸਰਾ ਹੋ ਮੈਨੂੰ ਆਓ ਕਿ ਜ ਦੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੇਰੀ ਮੌਤ ਆਵੇ ਵਤ ਕਫਨ ਦੀ ਲੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਬਾਬਾ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੇਰੀ ਮੌਤ ਆਵੇ ਵਤ ਕਫਨ ਦੀ ਲੀਰ ਤਾਂ ਦੇਸੋ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ ਆਖਰੀ ਦੋੜਾ ਈਦ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਜਾਜ਼ਤ ਕਿ ਰੱਬੂ ਲਿਖਿਆ ਯਾਰ ਜੁਦਾਈ ਸਾਡੀ ਕਿਸਮਤ ਨੇ ਫੋੜ ਰਵਾਇਆ ਤੇ ਦਿਲ ਪੱਥਰ ਦੇ ਵਾਂਗੂ ਪੁੱਟਦਾ ਤੇਰੀ ਸਿੱਖ ਤੇ ਸੌੜ ਰਵਾਇਆ ਵਾਹ ਵਾਹ ਤੇ ਮਜਬੂਰ ਉਲਫਤ ਦੇ ਕੈਦੀ ਨੂੰ ਮਜਬੂਰ ਉਲਫਤ ਦੇ ਕੈਦੀ ਨੂੰ ਜ਼ਿਆ ਅੱਜ ਤੇਰੀ ਲੋੜ ਰਵਾਇਆ ਰੱਬੂ ਈਦ ਤੇ ਸਾਮਣ ਰਾਲਾ ਦੇ ਮੈਨੂੰ ਦਿਲ ਭਰ ਜੋੜ ਰਵਾਇਆ ਵਾਹ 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 ਵਾਹ